تو شاہی ہے، پرواز ہے کام تیرا، تیرے سامنے آسماں اور بھی ہیں، گئے دن کہ تنہا تھا میں انجمن میں، یہاں اب میرے رازداں اور بھی ہیں۔ In the name of Allah, who is the most merciful and the most beneficent. Assalamu alaikum. A very good and warm morning to everyone assembled here. I am Kainat Asif. It gives me immense pleasure to welcome you to the fourth annual function of Kids Club Grammar School Hania Campus. We are very grateful to our honorable director and principal, whose encouragement and support has helped us achieve our milestones. Let me welcome our dear teachers, who will take constant effort for the development and learning of the students. It is a remark of our tradition to invoke the Almighty at the beginning of an important event. ذکر الہی کے بغیر ہر ساعت اگڑی بیکار اور ہر محفل بے رنگ و نور ہے۔ پروگرام کا باقاعدہ آغاز تلاوت قرآن مجید سے کیا جاتا ہے۔ آئیے تلاوت قرآن مجید سے دلوں کو منور کریں۔ اس سعادت عظمیٰ کے لیے میں اسٹیج پر دعوت دیتی ہوں گریڈ ٹو سے معاذ عمر کو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آمن الرسول بما انزل الیک من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير، لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملت كما ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، ربنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا اللہ۔